سلام و دروت، پل دیوان، ہرچہ سلام داتا، وعلیکم سلام۔ اے پترک، پترک، پترونکے نہ ایں، پترک اے کوہا ردینگ و تئی سراوان مراوانان اے سائیڈا بی۔ بمپشت ممپشت انگو بیتیں اے نیمگا۔ سراوان بلکہ ہم بی، اے رخشانہ اے علاقہ بیتیں۔ اے یک درچکے مرچی اتکگ ءَ دیوان ءَ۔ جی ہو واجہاں، واجہ جاوید آسکانی ءَ گوشت کہ پترکے۔ بلے من شمارا کمکے تفصیل ءَ گوشاں کہ مئے ملکی درچکے۔ اشی ءِ دو نمونہ، اے چو کمکے چو گیابانی ءَ رستہ، بلے ہما اے گیشتر ساگران، سیاہ تلاران روتی۔ ہمے پترک۔ اشی نام پترکیں۔ اے بہارگاہی کائی، درچکے نہ، کائی۔ بہارگاہاں ردی۔ او اشی ءَ ہما ٹیمبا کہ کلڑ جنت، کلڑ اشی ءَ نازرکیں، دنیگا بوری نہ کتا۔ دنیگا بوری نہ کتا، ہما ٹیمبا اشی کلڑا برنت و پیشی تہا کناں پچنتی۔ آس جل سرا پچنتی، اے ہچ لاپیا کہ کرمے مان، اے کرم دوائیں۔ کموکی بو کن، بل وقتی پچے بوئی رو۔ اچھا، ایشی کیلڑ کہ جنان کن، اے شیرگ بندی ہمے تاکانی بنا۔ چو چگرد پیما گندے، چگرد شیرگ بندی، سسر بندی، چگرد گن، سسر گوشاں۔ نی ہمے شیرگا گوشاں ہنگ۔ ہمے شیرگ نامیں ہنگ۔ ایشی ءَ کہ زیراں تی بازیں ریشے ہم دوائیں و کرمے ہم دوائیں و اے ریش ءَ دپ کنت تو اے یک دوائے، دگہ من نزاناں چی چی دوائیں۔ اے ہمے سسر کہ اشی ءَ درکئے ہمے شیرگ، ایشی نامیں ہنگ۔ بلا درچکو کائے نامیں پترک۔ اے ہمشیں۔ و اشی ءَ تقریباً ہریں دلوت نہ وا، بلے ہشتر و پسی وا۔ اے دگری، اے دلوتی وراں۔ ہری نہ وارت بس۔